اے چیزا منی شائع کن، اے چیزا منی میڈیا بدے کہ شاہ صاحب چسر جنوبی، شمالی وارڈا ترا ہوٹ زندگیا نہ بوتا او ترا نہ بی۔ دروت و دراہ باتے منی گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ سوشل میڈیا فدار انت پاکستان شاہ یک ویڈیو کلپے شنگ کتگ کہ چاسر ء دو وارڈ انت، یکے شمالی وارڈ و دومی جنوبی وارڈ انت، بلے افسوس کہ ترا جنوبی وارڈا ووٹ کتگ، بلے تو سیوریج و روڈا پہ شمالی وارڈا جوڑ کنگا ئے و تو ٹیکہ انچیں مردے ء داتگ کہ آ روڈا ملک و ڈگار انت توکا برگا انت و ادا منی بزگیں مات و بزرگ ہر روچ لچ و ہاکانی توکا مان دیانت۔ آ دگہ چی گوشی بیا چارنے اے ویڈیو، بلے ویڈیو چارگا چہ پیسر مئے چینل ء سبسکرائب، اے ویڈیو لائک و شیئر الم بکنے۔ سلامت باتے۔ تو بریں وتی حالاں بدے، تو گڑا کونسلری اوشتگا یا چون ئے تو بریں؟ ما جی نہ، ما کونسلری ء کہ واجکارے ما نہ اوشتے کہ ما آ کونسلر دیتگاں و چونکہ مخلوق و عوام، مئے عوامانی کہ ہوش بیتکیں، مئے عوامانی ہوش انگا نیتکا، بل نوں مئے عوام ہوش اتکا۔ انسان ہما انت کہ آئی ء کار یا بے درد یا بوا، عوام آئی ء گوں ہمراہی بکنت۔ کہ مرچی شاہ صاحب ء من گوشگ لوٹیں، اے چیز منی شائع کن، اے چیز منی میڈیا بدے کہ شاہ صاحب چسر جنوبی، شمالی وارڈا ترا ہوٹ زندگیا نہ بوتا او ترا نہ بی۔ تو مراد انو داتگ انت، تو شاہ صاحب ئے۔ تو نی بیا جگہ بیاتے، مئے لیڈر جگہ لیڈر ئے، مئے وزیر جگہ وزیر ئے۔ تو مئے بلوچیں راستیں دست ئے۔ من ترا اے چیزا گوشگ لوٹی، تو نشتگے کوئٹہ کہ تو چسر شمالی وارڈا تو سیوریج داتا، ترا چسر شمالی وارڈا، تربت چسر شمالی وارڈا ترا ووٹ نی۔ بالکل ترا نی، آ نیشنل پارٹی جڑیں۔ او دومی، او تو روڈ داتا، روڈ من زی شتگوں گوں 40 بچکاں، من شتگوں دورا کتا، روڈا چارتا، شمالی وارڈا تو مردمے را داتا، تو زانے من چسر جنوبی وارڈا کیا داتا؟ اے ووٹ ملکا روگا، شاہ صاحب ترا ملک ووٹ دا؟ کہ مرچی واحد مردم تو ئے کہ تو ملکا را روڈ کتا۔ تئی منت وارا کہ ترا باغ و دشت ترا ووٹ دیاں۔ تئی علاقہ چی چسر جنوبی وارڈے کہ تئی جنوبی وارڈے چسر تی دل بوتا۔ کہ مرچی چسرے توکا، چسر جنوبی وارڈ توکا تو پتر پیدل، من ترا سلام دئی۔ مئے معصومیں پت و مئے بزگاریں بی بی مات، اے گوزاں اے روڈ ء گوست نہ کننت، اے آپ و اے لچ و مینانی توکا۔ تو مرچی سیوریج ء تو چسر جنوبی وارڈ ء کہ چسر جنوبی وارڈ تی دلیں، تو ووٹ کٹتا، تو ووٹ ء کامیاب بوتگے۔ تو داشتا مئے کونسلر، منی قسم منی جان انت شاہ صاحب۔ آ گوشی پارمانی نوکرانی دستخط کنگا بیا لیڈیز مارکیٹ ء گوادر ء گا۔ اڑے گوادر ء لیڈیز مارکیٹ ء تو کامیاب نہ بوتگے، تو چسر جنوبی وارڈ تو کامیاب بوتگے۔ اچھا پدا صاحب، تو کواں پارٹی ٹکٹ ء باریں اوشتگا ئے؟ ما اوشت نہ اوشتی اوٹا، ما پارٹی آرا، ما پارٹی دوست دیتا۔ اچھا، ما دنیا دیتا، لالا، ما لالا پارٹی رشید ء بارہ ء تو چیزے گوشگ لوٹے، پیغامے دیگ لوٹے؟ بلے، اے گپا ما واضح توکا گوشیں، اے گپا ما پکرے توکا گوشیں کہ لالا رشید، اے نہیں کہ ما یہ تعریف کہیں، تعریف قابل خدا ہیں کہ زمین و آسمان و مخلوق و پبلک پیدا کتا ہے۔ آ کہ شری کنت، ما یہ نام شری گریں کہ مرچی رمضان انت، 24، 25 روچ، 25می روچ رمضان انت کہ من دل جلوتی گپا جن کہ لالا رشیدی وتی لائق نہیں، منی وزیر نہیں، ما یہ ورکر نیاں، ما یہ لیڈر نیاں، آ منی لیڈر نہیں، ایہ ما ووٹ نہ داتا، مردم کوئٹہ شتگو، مردم انچی طریقہ کنوینس کتا، مئے فون چست کتا، مارا عزتی۔